گهٽ آ. واهه واهه. ڏاڍي مست فلم اٿو. لک لک شاباس اٿو سنڌي ٻارن جي عزت وڌائي اٿو واهه واهه. بڙهيا مست. زوردار. Very good very good very good. بڙهيا بڙهيا. پنهنجي سنڌين جو ويري گڊ ويري گڊ. پڪچر تمام بڙهيا هئي هميشه توهان احمد آباد ۾ پڪچر اهڙيون ٺاهي ڪري کڻي ايندا ڪيو اسان سنڌين کي ايڪتا جو اهو سبق مليو آهي. تمام بڙهيا پڪچر ٺهي آهي ان کان وڌيڪ ڇا کپي تمام بڙهيا مزو اچي ويو. گريٽ ڊائريڪشن. قابل تعريف تمام تمام بڙهيا پڪچر آ. هن زماني جي حساب سان ڏاڍي پڪچر ڀئي بڙهيا آهي. تمام بڙهيا هڪدم بڙهيا اسان کي خوشي ٿي. اهڙي هو اسان جو سنڌ کي معنيٰ اهڙي پڪچر سنڌ سنڌ شان سنڌ ڏاڍي سٺي آهي سنڌي فلم ٺهڻ کپي نه وري اهڙي. تان سنڌ جو نالو ڪيو جئي جهوليلال سنڌ جو نالو ٿئي. بڙهيا پڪچر ٺهي آ فرسٽ ڪلاس. ڏاڍي سٺي لڳي. ڏاڍي بڙهيا آهي. حقيقت ڳالهه ڪئي اٿو. حقيقت آهي نيچرل آهي اهڙي فلمون ٺهڻ کپي. ويري گڊ ويري گڊ. بلڪل بڙهيا بلڪل فرسٽ ڪلاس فلم هئي. پڪچر تمام سٺي هئي ۽ هر هڪ نوجوان پيڙهي کي خاص ڏسڻي کپي جنهن مان انهن کي ماء پيء جي اهميت جي خبر پئي ٿي اسان ماء پيء سان ڇا آهن اسان ان جي قدر ڪرڻ کپي. ۾ ٺهڻ کپي وري اها ئي فلم واپس احمدآباد ۾ واپس رليز ٿيڻ کپي پوري مهيني لاء هلڻ کپي هتي. ڀائو سپر هٽ فلم ٺاهي اٿئي ڏاڍي ڏاڍي خوشي ٿي. مست ميرا ڀائي مست ڀائي مست مست. اها سنڌي سماج لاء هڪڙو زبردست ميسيج آهي ۽ هيء اسان کي ائين لڳي ٿو هيء مهاراشٽر مان ٿي بامبي مان ٿي ڪري هيء احمد آباد ۾ آئي آهي پر اسان جي جيڪي ڀائرن سڀني جي ويچار ڌارا اها بيٺي آهي ته هيء پڪچر سڄي وشو جي اندر ويندي ۽ سڄي وشو جي اندر نالو ڪمائيندي اها اسان جي سڀني ڀائرن جي ڌارڻا ۽ ڪوشش ڪنداسين آيو لال. ڏاڍي بڙهيا پڪچر آهي سڀني کي وڻي سڀني کي معنيٰ هڪڙو ماڻهو به نٿو چئي ڀئي پڪچر نه آهي صحيح ڏاڍي بڙهيا پڪچر آهي هلندي زوردار هلندي ڏاڍي خوشي ٿي اسان کي اها پڪچر ڏسي ڪري. اڇا هيء فلم ڏسندي جيڏي مهل چالو ٿي ۽ ماڻهو ائين پيو لڳي ڪي ڀائي هيء فلم ڇا ٿيندي جيڏي مهل مون کي پاڻ هن فلم ۾ آنسو اچي ويا ڪي هيء فلم ڀائي سنڌين ۾ پهريون فلم ٺهي آهي جو سڀني جي سنڌين جون اکيون کلن ۽ نوجوانن جون به. ڏاڍي بڙهيا پڪچر آ سڀني کي آنند آيو اسان کي به ڏاڍو آنند آيو اسان پنهنجي ٻارن ٻچن سان هيء پڪچر لڳي ٿو اٺواري اندر 3000 پڪچر ڏسندا لڳي ٿو. هر سماج تيستڪ جيئرو آهي جيستڪ ان جي ڀاشا جيئري آهي جيستڪ ان جي ٻولي جيئري آهي. اگر اسان جي سنڌي سماج کي چير آيو ٺاهڻو آهي، لمبي آيو جو ٺاهڻو آهي، هميشه آد جڳاد تڪ اسان جي سنڌيت قائم رهي ته پاڻ ۾ سنڌي ڳالهايو ۽ فخر سان چئو ها مان سنڌي آهيان.